با آغاز یک روز نو به شما بینندگان عزیز از استودیوی مرکزی رادیو آزادی درود میفرستم. امروز 18 ایون است و سرخطی رویدادهاست منظورتان. در برنامه امروز از تأخیر در پرواز هواپیمایی اورالسکی آویالینی بنابر نقص تکنیکی و تلاش راهاندازی خطسرهای چارتری رۆیدۆهان به سمت روسیه میگوییم. در ایران پرزیدنت را انتخاب میکنند و همچنین خواهیم دید که مهاجران توجیک امسال برای نزدیکانشان چقدر پول فرستادند. شروع میکنم از خبری دیگر. وزارت تندرستی تاجیکستان خبرها درباره گویا خروج کردن بیماری کووید 19 در کشور را بی‌اساس خوانده است. سخنگوی این نهاد در صحبت با خبرگزاری دولتی خاور گفته است که از اول سال تا امروز در تاجیکستان یگان حالت نوی کووید 19 به قید گرفته نشده است. با قول نام برده همه ساله با سبب گرم شدن هوا بیماری التیابی شوش اوج میگیرد. روزهای اخیر مردم بیشتر به استعمال یخموس و آبهای خنک را آوردند که این باعث گرفتار شدن آنها به بیماری التیابی شوش شده است، نه کووید 19، افزوده سخنگوی وزارت تندرستی. در همین حال طبیبان، کارمندان آزمایشگاه‌ها و نزدیکان بیماران از بازگشت کووید 19 به تاجیکستان خبر می‌دهند. روز گذشته صدها مسافری که طریق شرکتی اورالسکی آویالینی به چلیابینسک و برناول روسیه سفر داشتند در فرودگاه خوجند در ماندند. یک مسئول نمایندگی این شرکتی هوایی به آزیا پلوس گفته است که پروازها به دلیل مشکلات تکنیکی هواپیما به تأخیر افتادند. در نتیجه تقریبا 440 مسافر سری وقت پرواز نکرده، گروهی از آنها مجبور شدند شب را در فرودگاه روز نمایند. در همین حال شرکت سومون ایر به رادیو آزادی گفت که جاری شدن محدودیت در پایتخت روسیه وابسته به کووید 19 به جدول پروازهای آنها تاثیر نرسانده است. به قول شرکت در عین زمان هواپیماهای سومون ایر پروازهای منتظم را هفته 2 مرتبه یعنی روزهای سه‌شنبه و جمعه با خطسیر دوشنبه مسکو دوشنبه اجرا میکنند. وقت پرواز از دوشنبه رسا 8 از مسکو باشد 11:50 به وقت محلی است. ضمناً روسیه میخواهد تا نیمه‌های ماه ایول طریق پویزهای چارتری مهاجران را به این کشور انتقال بدهد. نشریه کامرسانت می‌نویسد که وزارت کشاورزی و شرکت روی آهن روسیه مسئله تشکیل خطسیرهای چارتری برای آوردن کارگران از کشورهای همسایه را مطرح دارند. با باور مقامات روس از این طریق میتوان مشکل کمبودی نیروی کاری را در بخش کشاورزی حل کرد. طبق نقشه در سال جاری با کارهای موسمی کشاورزی در روسیه جلب بیش از 38,000 کارگر در نظر بوده است. با گفته وزارت کشاورزی روسیه فعلا مهاجران تنها طریق هواپیما امکان سفر به این کشور را دارند که انتقال از این راه 80,000 روبل را تشکیل می‌دهد. آوردن نیروی کاری توسط روی آهن 12,000 روبل خرج خواهد داشت. بانک مرکزی روسیه امور پول‌های انتقال داده شخصانی واقعی به خارج کشور در 3 ماه اول سال جاری را نشر کرد. طبق آن تاجیکستان از لحاظ حجم انتقال پول از روسیه بین کشورهای EDM در مقام سوم است. طوری از رقم‌ها برمی‌آید مهاجران تاجیک در این دوره به وطن 329 میلیون دلار فرستادند که در قیاس با سال گذشته 9% کمتر بوده است. امسال از همه بیشتر زادگان ازبکستان از روسیه پول فرستادند. در جای دوم قرقیزستان قرار گرفته است. این آمار بانک مرکزی روسیه در حال نشر می شود که روی منظم هوایی بین دوشنبه و مسکو از 1 اپریل آغاز شد و شهروندان تاجیکستان بعد تقریبا یک سال بسته بودن مرزها امکان سفر به روسیه را پیدا نمودند. سال گذشته مهاجران کاری تاجیک از روسیه 1 میلیارد و 741 میلیون دلار فرستاده بودند. بسیاری از آنها در اوج پنجشنبه کرونا ویروس بنا به جاری شدن رژه گوشه‌نشینی بیکار و بی‌معاش ماندند و طبعا نتوانستند به عائله‌هایشان پول فرستند. شما سرخطی رویدادها را تماشا دارید. امروز رای دهندگان ایرانی پرزیدنت نوی این کشور را انتخاب میکنند. حسن روحانی رئیس جمهوری کنونی ایران 2 دفعه پی هم به این مقام انتخاب شده است. از این رو او طبق قانون حق ندارد در رای دهی حاضر سبقت کند. در جریان ثبت نامزدها مقامات محافظه‌کار اکثر داوطلب‌های اصلاحات طلب و معتدل را از مبارزه کنار کشیدند. به عقیده بسیاری‌ها روحانیون محافظه‌کار
шароитро барои пирӯзии Иброҳим Раисӣ довталаби муҳофизакори ашаддӣ фароҳам оварданд. ӯ дар соли 1988 муҳокимаи босуръати мухолифини режими Эронро назорат намуда ҳазорҳо нафарро ба эъдом маҳкум кардааст. Ягона рақиби ислоҳотталаби Раисӣ дар ин интихобот Абдулносир Ҳимматӣ, собиқ раиси Бонки Миллии Эрон аст, ки моҳи гузашта бо оғози маъракаи интихоботӣ барканор шуд. дар суҳбат бо хабарнигори Reuters бисёре аз райдиҳандагони эронӣ гуфтанд, ки дар интихобот интихоб зиёд нест ва аз ин рӯ дар райдиҳӣ ширкат нахоҳанд кард. نه خیر، به خاطر اینکه اون کسی که من فکر میکنم بتونه تو این شرایط، چون واقعا توی شرایط خیلی بغرنج مملکت ما بتونه نجات بده، الان من توی هیچ کنم این آقایون نمیبینم که در واقع کسی باشه که بتونه از این شرایط ما رو در واقع نجات بده. به این دلیل امید دارم، ولی خب برای تغییر میتونی حالا یا شرکت کنیم یا نکنیم، ولی من خودم به شخص شرکت میکنم و شرکتم سعی میکنم عقلانی باشه تا احساسی. مردم با نظام مسئله ندارن، مردم با کارآمدی و ناکارآمدی مسئله دارن و آنچه که برای ما محرز هست این که روش مدیریت و سوء مدیریت باعث شده که امروز مردم از نظر اقتصادی دچار چالش‌های جدی باشن و این باعث بشه که نسبت به انتخابات قدری بی‌تفاوتی رو حس بکنن. бинандагони азиз, дар сомонаи озодӣ ва саҳифаи мо дар YouTube озодӣ видео гузоришҳои муфассал дар бораи довталабҳои курсии президенти Эрон ва вазъи пеш аз интихоботии ин кишвар ҷой дода шудааст. шуморо ба тамошои ин гузоришҳо даъват мекунем. дар воқеъ шаби гузашта киштии кайҳонии чин ба пойгоҳаш расидааст. ҳамин тариқ барои аввалин бор кайҳоннавардони чинӣ 3 моҳро дар кайҳон сипарӣ хоҳанд кард. тафсилот дар гузориши Мумин Аҳмадӣ. چین اولین هیئت کیهانوردانش را به پایگاه فضایی فرستاد. 3 کیهانورد چینی در این کشور همچون پیشاهنگ فتح کیهان شناخته می شوند. آنها برای اولین بار به پایگاه کیهانی تیانگون یا خودقصر آسمانی سفر نموده مدتی را آنجا سپری خواهند کرد. روز پنجشنبه 17 ایون کشتی کیهانی شنچژو 12 از پایگاه شوچوان واقع در بیابان گابی به هوا خیست. بعد کپسوله با کیهانوردان که در چین با نام تایکونوت معروف می باشند به مدار لازمه رسید. اولین اکیپاژ کیهانوردان چینی طبق نقشه در دوام 3 ماه در پایگاه فضایی تجهیزات را نصب نموده از جمله 3 دفعه به فضای باز می براید. سپس آنها در کپسول خاص به زمین برمیگردند. چین تصمیم گرفته است که در 12 ماه آینده کمش 11 اکیپاژ را به کیهان فرستد. پیش بینی می شود که پایگاه فضایی چین تا سال 2022 پرره به استفاده سپرده می شود. سلام، اگر خط و خبر می خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی می گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. شما سرخطی رویدادها را تماشا دارید. انتظار می رود هفته آینده بررسی پرونده الکساندر سیومین، فردی متهم در تجاوز و قتل هویدوی 5 ساله توجیک از سر گرفته شود. عبدالسلام سعیدов падари ҳувайдо дар суҳбат бо радиозодӣ гуфт аз онҳо даъват карданд ки рӯзи 22 июн ба додгоҳи вилояти Маскав барои ширкат дар муҳокима ҳозир шаванд. ҳамин додгоҳ рӯзи 9 апрел қарор карда буд ки Александр Сюмин бемори рӯҳӣ нест ва ба боздоштгоҳи муваққатӣ интиқол дода шавад. аз соли 2018 Сюмин дар беморхонаи бемориҳои рӯҳӣ нигаҳдорӣ мешуд. масъулони сафорати Тоҷикистон мегӯянд мурофиаро зери назорат доранд то одилона баррасӣ шавад. ҳувайдои ноболиғ тобистони соли 2018 дар шаҳри Серпуховаи Русия кушта шуд. ҳоло дӯстони азиз, дар бораи қурби расмии асъори хориҷӣ дар Тоҷикистон бароятон маълумот медиҳам. Бонки миллӣ барои имрӯз 18 июн $1 11 сомониву 32 дирам ва 1 евроро 13 сомониву 51 дирам муқаррар кардааст. 1000 рубли русӣ имрӯз 156 сомониву 30 дирам нишон дода шудааст. бинандагони азиз, бо ҳамин нашри навбатии сархати рӯйдодҳоро ба анҷом мерасонам. ташаккур барои он ки ҳама рӯза моро ҳамроҳӣ мекунед. барои шумо дар 2 рӯзи оянда истироҳати хуб мехоҳам ва дар ҳафтаи нав мунтазиратон хоҳам буд. خود را احتیاط کنید و خدا نگهدار.